سلام سلام كبرات خاتات المدبي أبزلكم سلام كم بزح مبارك سنيلو مع أنت مدبي كم ذا أبزار السنة أبزي فيديو أنت كاتاتلو زولكم يكخون نزا فيديو زي لايك مقبار يترشحهم سبسكرايب زي قبركم حوات سبسكرايب مقبار ونا يترشحهم أزيو أزانا قعن مهارن زخونة مدباتي أب ساعتنا بجزين متان كبتصحكم مع التاوز لكم نقرات أب ساعتكم متصحكم سلازي حانت حفتنا نفسي كتف أوريدي ترالي بزح جزية نفسي كتف فتينة أملا هاي فقدنا له كن نفسي متفاي أي تعرفني اعتب لنا زلا بجاهم نزحفتنا هنات أزخنا رئيتو أب كومنت تصحفوا لكم متان كتدحن أنا كوب بتليفون رخيبة جن اتفويس زلا أخذت لي حبيرنا نسمعيه بفلاي أبسدت زلهم زحفتنا أب عد عربي أتقمت نيرا كاب عد عرب ويكا كاب عرب هاجر كا أب ساعة زي ناب تجراي كده أب تجراي أتقمت زلا أب تجراي أزيو أب كبيد زخانة كنا تاتي أتركب زلا سلازي نزحفتنا ريتو هبواهم زحفتنا صدرا بيتها متقلي ماما أب عد عرب نوح جزية تقمت سلدا أكيبا خا نصدرا بيتها تأكب نيرا بحث أرزبلنا عهم كنقرأكم مغنياتو نسا سدرا بيتا نخيفلطوا بمحارኛ لي خاطلي سدرا بيتا نخيفلطوا طراي زي كونسي اتليست اتوم فلطانا عا اتوم غربا بتوم نتوم سدرا بيت نخيفلطوا بدمصا نخيلاليوا يا بمحارኛ لي خاطلي تليفون تداويلنا هنا حدا خلته فويس نعهم كسمعكم زي بليونا لي بزياده اتسازل اخذتلي كتمارو زلكم نغرات سلازخونه نابهم كبوله بجاهم از فيديو زينا كل سب نخبصح لا يكبروا ياهم سدرا بيتا ولدا مطلي ماما نديا ولاديتا غزاي تسرح لي سلازلا بمبال ورق شليماتا ادي ولاديتا فنچح مسنگلا بمبال ورق شليماتا جنا اديات عليماتا خبراتات ولدات عليماما بملؤم ولدا بملؤم حواتات عليماما كزان خسر حلا جنزب تلخ نيرا ذا سبزيا بزياراني الشيك اسمعكم مو امونغو خا مساهم الله هاي فنانة انديت نهدنا نهوي اني جدا يمنورو يانتا ادناقتني بدبدو يمادنق اي حزبي تግራይና ለአረብ ሀገር የምንኖረው እህቶች ድምጽ የምትሆነን በደንብ ነው የማድነቅ እኔ አሁን አንድ ታሪክ ልንገር بزيادة زحفتنا تبلزلا عد عرب زلنا دمص ስለትኾነና ብዛዕባና ስለትዛረብ ብጣዕሚና ንምስግነካ بزيادة خاب ትግራይ ብዛዕባ ትግራይ ትገብሮ ነገራትካ ብጣዕሚና ንምስግነካ ስለ ድምጽ ትኾነና ትብልዘላ እኔ ከጅዳ አሁን 3 ወራይ ነው ትግራይ ወደ መቀሌ የገባሁት መቀሌ ስገባ ብሬ የሚልኮ የነበርኩት ፋሚሊ ቤተሰቤ ቤት ሰርቶ ወደ እሳቸው እንትናሉት ማለት ነው ወደ ስም ወደ ራሳቸው አርጎ እና ለኔ እንትናሉኝ ካዱኝ እኔ ፍቅረኛ ያለኝ የረጅም አመት የኖሮ ለሱ አልነገርኩትም በደንብ ነው የማፍቅረኝ ከሳሁን ለሱም ስመጣ ሰርፕራይዝ ላርጎ ብዬ ፋሚሊ ግን ካዱኝና አናቀሽ ማሉኝ እኔ ለፋሚሊ بزيادة خبراتي حوات إذا حفتنا بعد عربية تقمت نيرا جدا أب جدا زبال مالتيو هاجر تقمت نيرا ناب عدا I think مقالة مالتيو ناب مقالة خاب تخيد كا already 3 صور حجر الله ناب عدا ناب تقراي كاب تأتو already 3 صور حجر الله بتعمي زحزنا كخبراتي حوات أفكار اللو أنا ينوح عمت أفكاري نتا أفكاري أبز عباس جزا أي نجارتون إذا سبزي أبو تليفون علينا هنا أبزخ قرب زي بقول نجاراتهم بزح عليلاتنا بالتعميات حزنك نفسها تطفئ بزح جزية فتنا جن أملاخ اللخا كترفيخا نسخا نسبون أرايا تكوني خا نزبلو أي طفوني أملاخ اللخ سلزبلا سبزا ساعات زي الله ريتهم مورال زخنا بجهم هبواهم نزحفتنا
ذا سبزيا ناينوح أفكار اللوا ناينوح عمت أفكار اللوا نافكاري أبز عباز جنزب أي نجارتون نافكاري أب جنزب يخون برستفال عليه نجار مورال توبة دقف توبة عزيز أفكاران السون نساون أزيات أفكار نسدرا بيتاجن جنزب ندال أخت حجزوني جزا سرح ليلاتهم جزا نسرح الكلنا يلوم عسرت يجي فيديو فوتو يلو خلان يرام أتجزا نسوقن بسمة مين يرو بس عبازي شجراي نبران نسا مهنياتو ناتي جزايو السم كاس درابيتي يوم إلى سلة حسب زنبرت أزي نزنا بعد عرب زلوا أطراي زي كنا نبوملوهم أبسدت زلوهم وحافش أبسدت رأي كنا أبستفلا لي علم زلخا نقول فطر ودسب تمرتيزي مهنياتو بزح نرينا ولدهم زت المهم بسنك ورشا نحدهم زت أفو يحوات نرينا سلز قابين عملك كابزي يحلونا سدرا بيت أجنت اليوم ما أتجزا بسمو مينيرو جزا صريح مودي أمو جن بك عين فلتكنينا يلوما عين فلتكنينا إذا بجنزبنا يلوما بتعامي زحزنك أنا لفاميلي بدن بنو يمي وداچو እሳቸው ያውቃሉ ታሪኩ ግን ጎረቤት ምናምን እንዳይ አባሳጫቸው እንደዛ አርጓል ብሎ እንዳይሉ ስለንትን ያልኩትም በእኔ ትግርኛ በደንብ ይችላሉ ግን ለፋሚሊ ክብር ብዬ ነው እና ፋሚሊ ያውቃሉ ታሪኩ ሁሉ ነገር زغنا زحفتنا بمحارኛ تلخلي زلا مجمرت أنا هوتي سدرابيتهم ولدهم بك نسوم تشكينهم أبلع ليلة أنا يشكني بك أنا ندعي بعمل خستوها بني لوه فترتي بك نسدرابيتي لي أنا تفتيرة نسوم تالي مؤمني لا أنا خط الموما يدلني إذا تاريخ برقص أنيا يفلت يوم سدرابيتي يفلت يوم نفسك كتفق 5 فوتون كون دقيقة يفلت يوم جن أنا قربابت تيديهم معرفتي محازوتي دنتي على اليوم فليتهم نسدرا بيتي نخي تصلوا من حما رديت نخي هلوا مني بمحارنيا زنغرا كازلخو امحارنيا ون صبو غيرا ايكلني امحارنيا نبعلشي صبو غيرا انا ايكلني لاتنيا بتليفون صبو غيرا تزارارينا ابز قرب زي ሁሉውን ብዙ عليلاتنا زحفتنا بتعم يا تدنግጸካ አሁን ስናን ራሴ ላጠፋ ነው ጥሩ ሁኔታ አይደለም ያለሁት አሁን የሚነግርህም እኔ ለፋሚሊ በደንብ ነው የሚወዳቸው ወይ ማፍቅራቸው ፋሚሊ ግን ካዱኝ አሁን እኔ የሚነግርህ ያለሁት ይሄ ዛንታይ ፋሚሊ ስናን ላንተ ከኔ ሰው ልማር አዳረብ ያሉ እህቶቼ ወገኖቼ ከኔ ተምሮ ራሳቸው ሰርቶ ወደ ሀገራቸው ጎፍቶ በራሳቸው ብራቸው ቤት ይሁን ትካል ስፈልጉ ራሳቸው ብራቸው ይዘው ጎፍቶ ልገዙ ነው የሚመክራቸው بزيادة بتعامي زحزنك خبرات يوات أب عد عرب فلاي زلوا يواتنا بسدرا بيتن بأفكارين بوزيحن زك حدا بزيادة زحفتنا تبل زلا أنا سي نتنكال أوت دك أنسي حواتنا بفلاي بعد عرب زلوا دمت نخونن أرأيا نخوننين كاباي نخم مهارا بجاخا نابز ميديا أحلو فايلاتن إذا تبلو زلاون سمعو زلهم السيو كالوت دك أنسي حواتنا بعد عرب زنبرا كاباي كمهارا جنزبن سريحن مجمرتا سدرا بيتن كمي عينت سبات يوم نخفلتا تزي كوين غاس جنزبن بعلن حيزن ناب عدن آتين كلوات أخم زلوان أنا أما سميديا بوزح سمعي بحواتن بسدرابيتن بأفكارين استتقلم أقل كأمن هاي كألكون داسواي خانا نسدرابيتين نغزا يزي حق زنيرة نسدرابيتين دا حقسكو ندي ورك شلي ميا نسدرابيتين حق زيوم نحواتي حق زيوم قبل عليقن نعاي غزا نخصر حلي منبريا يزغون نخصر حلي أقربا جزي عديك أتيه مسودعهم ميليهم جزاي نخسر حلي جنزب هبيهم جنزب سديدهم ملي سديدهم لهم يقريتها جنزب سديدهم لهم جنكا
اتي غزا بسمم جيرمو كل جزء نعي سئل سدولين يرم نايت غزا already تودي مسبولني نبرات مسأتو خلو تلفزيون عرات بمولو مسأتو خلو خا ناب عدي اتي تودي مسبولني ناب عدي اتي السم كمت كمان ديليت اينورمن تثبيتون اينورمن قل انا ناب عدي مسأتو اتغزا اتنبرات بمولو خا نسب اي نبعل بيتي نازي زفقرن نوح عمت بفقر زقصلنا دما سابرايز كغبريل سلازي حسبكو بزعبا زغزا اينغوركون نيره مسمصاخو سابرايز كغبرو مو حدارنا ابو كخون دقنا خنولد كنزمدي ناتي تمنيتي نيرو ولدي سدرا بيتي طليمو مني نادي يخون ولدي بزح غيرلوم ينحواتي بزح غيرلوم بتعمي زحزنكا نحوي باجاج غزي قالو بزح يلاتن بحفشا بزح يلاتن عبز خوت زي بلون مالتي ندي اورق انجلن شليماتا اتغزا ግን بسمم جرما አይንፈልጠከኒና ይለማ ማለት በጣም ይዘሐዝብ ዳዲ እኛ አዳረብ የምንኖረው ለፋሚሊ ነው የምንኖረው ሰርተን አንጣራቅመን ሁሉ ሀገራችን እንገባለን ብለን ህይወትን መሰርታለን ብለን እንደ ሌሎቹ ህይወት መስርተን አዳር አርገን ልጆች ወልደን እንደሌላ ሰው ለማኖር ሰርተን ለእከን ግን እኔ የደረሰኝ ለሌላ ሰው ስደርሶ አይመኝም በፍላይ እናቴ እንደዚህ ታርጋለች ብዬ አንድ ቀን አስቤ አላቅም አንድ እህት የነበረች እኔ የምትደግፈው እሳም ወደሳቸው ወሰዱዋት አሳመኑዋት እኔ ተስፋ ቆርጫለሁ ዳዲ ለምን በቃ ህይወቴ ተባላሽ ያስበው የመጣውና መቀሌ ገብቼ ወደ ፋሚሊ እንደዚህ ይሆናል ብዬ አንድ ቀን አስቤ አላቅም በሚዲያ በምን ሌሎች ጓደኞቼ ምናምን እንደዛ ተደርገን ስሉኝ እኔ አያምንም ነበር ፋሚሊ እንደዚህ ያርጉም ብዬ ነው የሚከራከረው የነበርኩት እኔ በጣም ነው የሚወዳቸው የሚያምናቸው አሁን ዳዲ እኔ ተስፋ ቆርጫለሁ ሁለት ጊዜ በረኪና ጠጥቼ ግን በእግዚአብሔር ፍቃድ አሁን ህይወቴ ተርፋለች ግን እኔ ተስፋ የቆረጥኩ ሰው ነው እኔ የማስተላልፈው ያለሁት ከአሁን በኋላ ያላችሁ አረብ ሀገር እህቶቼ ወንድሞቼ ብራቸው አንጠራቅሞ ራሳቸው ገብቶ ወደ ሀገራቸው የፈለጉት ለመድረግ ለማንም እናት ሆነ አባ ማመን የለባት اذا حفتنا بايزوي تግራዊት አመቃሊያ ትርከብ ዘላ በሰዓት በጣም ይዘሐዝነካ አማርኛ ጽቡ ገራ አይከልኔ ግን በቃ ነቶም ቤተሰበይ ዝፈልጥዎም ንዓይ ዝፈልጡን ማሐዙተይ ነቶም ቤተሰበይ ንኸይጸልዎም አነ መማቴ አይተርፍኒ ክልተ ጊዜ በረኪና ሰቴ ነብሰይ ከጥፍ ግን አምላኽ አይቱ ሞትን ይخسለ ዝበለኒ ክሳብ ዛ ሰዓት ዚያ ታሪፍ አለኹ መማቴ ግን አይተርፈኒ አትብል ዘላ ዘሐፍትን በአማርኛ ዝነግረካ ዘሎ እዚ ታሪኽ ስድራ ቤተይ ፈልጦም ወላ በአማርኛ ይንገርካ ግን አትሊስት እቶም ቤተሰብና ደም ቀረብትና ደም ንዓይ ማሐዙተይ ደም ነዚ አነ ሙኻነ ፈሊጦም ንስድራ ቤተይ ንኸይጸልዎም ምክንያቱ አነ ንስድራ ቤተይ አዝየ ፎቶ ማዝየ ዘኽብሮም ወላ ዝኹሉ እንዳጠለሙኒ ብጣዕሚ ዝፈቶም ነዊሕ ዓመት ኣብ ስደት የገራ አነ ንስድራ ቤተይ ብጣዕሚ ናፊቀዮም ብጣዕሚ ዝፈቶም ያትብዘላ ረይዎም ዝኹሉ እንዳበደልዋ ንስድራ ቤታ ተሐለሎም አላ ብጣዕሚ ዘሕዝነካ ሰምዓለኹም ካብ ቃላ ካብ ልሳና ክልተ ጊዜ በረኪና ሰተ ነብሰይ ከጥፍ ግን ታሪፈ كبرت حفتي يا جوخي بزيادة دحان بتليفون نجري أنا تزاراريبنا أنا نسخم مورال كتبوا زلكم أب كومنت تصحفوا لا بجاهم أنا جن رخيبها بالتليفون كتقولوا زلوا أنا جري وتروح أبغونها زاسب زي أجن كباين خم هاروب في اللي بسدت زلوا حواتي أتبزلا أنا مو ما تيجي يترفني أتبزلا بتعمي زحزنك سدرا بيتات ألي ماما نحواتا نخلهم جراتوا لهم يعني نتحد حوا باجاج جيرلو غزيلو غلمليلاتني نحدارو نتحد حونا بزح بقى بزح خمس غبرات اللي عتنقر ندي اورق انقلق
كم شلمتا يقريتا بتعمي زحزنكا ግን እቲ ገዛ ተሂዶማ ብሙሎም ስድራ ቤታ ሄዶማ ሓንተ ሓፍታ ነራ እቲ ሓፍታ ንባዕሉ የእሚኖማ ናብኦም ኮይና በቃ እቲ ሓንተ ሓፍታ አጎና ነራ በጣም ይዘሕዝነካ የሚልኩት ብር ለማን እንደሚልኩት ማወቅ አለባቸው የአሁን ሰው ምንም አይታመንም ወንድም ይሁን እህት ይሁን እናት ይሁን በኔታ ልማሩ ነው የሚልክልህ ያሉት የቦይስ የኔ አንድ ቀን መቼ እንደሆነ አላውቅም ሞሞቴ አይቀርም ዳዲ እኔ ተስፋ ቆርጫለሁ ለምን በቃ ያሰብኩት ሁሉ ፋሚሊ አባላሾች نايبا حق بتعمي زحزنا كخبرات يوعد زحفتنا تبزل اتليست انا مماتي ايترفني جن اتهم ابعد عرب زلو بحفش اب سدت زلو بفلاي كادك انشحواتنا كمهارا خبا يالون نعايزه قاطمن مانم سبعنا ايمن يلوني بقى اب سدت زلو سب كباي كمهار بقى يتبزل زحفتنا انا مماتي ايترفني اتبزل اسغابير املاح مس ايكون ادينا قدس دنجل مريم ابزوري تكون بتعمي زحزنا كخبرات يوعد سدرا بيتي طليمومني لعل حواتي سدرا بيتي عدي ولادتي من يداخم من ياتبزلا من يداخم من حقا كبير لعلي 10 عمت قال اب سدت غيركا سدرا بيتكا خط المخا مخا اب سدت اندانبركا بعلي اوروب قال زلناسي نحنا نعيش اتليس ننبسنا ننبرينا جاي نقبرينا كلب عربي قدام يخدين اوالد يخون ودات يخون مس محزوتو يزانا قاي دس بولو خداني خداني ابعد عرب زنبرا دقن شحواتنا كن اتم سبات كبيدي دس بلن كدانا يكدنا كم دس بلن يوصا انجوي يغبرا حسابهم 10 عمت كبيوتن لوس جيرن اتذا اكبو ገንዘብ ስድራ ቤት ካخطልመካ በኢየሱስ ስም አዝዩ ከቢዲው ዝፈለጦ ዝፈቶነ ይፈልጦ በኢየሱስ ስም ከቢዲ እኔ አሁንም ተስፋ ቆርጫለሁ ዳዲ የሚልክልህ ያሉት እህቶች ወንድሞች ከኔ ተምሮ የራሳቸው ላይፍ በራሳቸው ብራቸው ይዘው ገብተው ወደ ሀገራቸው ላይፋቸው ለማስተካከል ስማሩ ከኔ ቢሄነው የሚልክልህ ያሉትና ይሄ የሚምህራቸው ከሆነ ከኔ ትንሽ ከተማሩ ቢሄነው የሚልክልህ ያሉት እኔ ተስፋ ቆርጫለሁ አንድ ቀን መቼ እንደሆነ አንድ እግዚአብሔር አምላክ ነው የሚያውቀው ቤታችን ሞሞቴ አይቀርም በፋሚሊ ተስፋ ቆርጫለሁ እኔ አደራ የሚላቸው የአረብ ሀገር እህቶች ወንድሞች ለማን ትልኩ ብራችሁ ለማን ነው የምታመነው በራሳችሁ ብራችሁ ይዛችሁ ወደ ሀገራችሁ ገብታችሁ የራሳችሁ ላይፍ ኑሩ ነው የሚላችሁ እኔ እህታችሁ بزيادة خبرات يوات بتعمي زغرمكا كباي تمارو انا بسدرا بيتي تسفا قريص مماتي ايترفني اتبزل ازغابير املاح مسا يكون مزحفتنا بتليفون نغيرا دحان احصر كبللكم زي فيديو كباي تمارو اتبزل ازغابير املاح داي مزحفتنا يكون بتعمي زحزن ولد خمسه تغبرو سبات ግን አቱም ሰባት ዘዓለም እዚያ ሓጻርያ ንፈቀረላ ካብ ምስ ሞተ ሰብ ዕንበባ ነቀምጠሉ በህይወት እንኮሎ ዕንበባ ነሃቦ ጠላማት ካዳማት አይንኹን ነይነይቲ እዚ ዝበልዓና ይኮን ሓሮኢና አቱም ሰባት ነይነይቲ ዕድመይና ካብ 67 80 እኮ አይንሓልፍኒና እሞኻን ወለድኻ ንደቅኻ ንሕዋትካ ንሓፍትኻ ምጥላምስ ታይዚ ካበይ መጽዩ كسمع عسينا ننبر زين فلت كندي سبا كلاكو بهوتا مس مولو طعنا دقيسا خلا بوغيرات تموت الله كخندي هذا مسارتي سي ود مسارتي جرمناوي غوربيتو سي حماماي نوبرو غلي نوبرو ود عسران غلني عسران حمشني عسران شدشني دقيسا خلا بوغير مويتو مس مولو طعنو خلا بقى بوغير مويتو افكاريت نيراتو دقيسو من كلو اتا افكاريتو تسته بلاتو بوغير مويتو አይተሰን ካብዛ አብቅ አንዛ የለን
سلازي نبرتي كونان أبز عالم نفقر أب كم زعاني شجر زلهم بزيادة بتيك توك تقول جرا قالت إيه أبز عالم ما نمسب زحمل كيلن من أربعة عرب تخايفون فتو تخايفون دحري بقى نتا معلت نسانتا نايك أبرخا معلت مسكين نيرو فكار نيرو قري لهم عند بابا أبول كخوليهم كأمت أول كخوليهم فكار مهان كهقول تقول كخوليهم مسكين مهان كهقول تقول كخوليهم زماته بمولو مسكين يزبال بدحري يقول كل سبنا بروخ قبريو هبتن دحر نيرك هبتخا خورسوهم حواتك أخون بيتسبك أخون فتوتك أخون هبتخا خورسوهم بدحري يلا خان بقى تودي الله نبرات كملو خورسوهم كفاوريهم كوديهم بقى جنزب كملو زبالة خورسوهم ماكينات اللي أتكا ماكينة خور راسي جزات اللي كجزها حواتك بيتسبك سدرابيتك خورسوهم سلازم ما نمزح عمل كائن ننبسخ أفكار بقى من يوم تمس درابيتك فكرات حوات اليوم زلوني زحالي لي حوات اليوم تحالي لي عدول هذه تريا زلاتني تحالي لي زحالي لي أبودي زلني إذا خنفلتك نكلا لنا لعلي نسخة لعلي تنفاسك لعلي ناتك حونت جنزبك زأمرو مويكا زفوتو جنزبك دس بلهم سبات هالو زقابير أملاك كم زصورنا زقابير أملاك كم زصورنا زقيو أنا إذا حفتنا تاريخ مستمعه جناب زيوت أهو فيديو voice نجيراتنا بتليفون تراوينا حزينة زقابير أملاك مسايخون أبكم زلهم نفسهم أفكروا ولادو كبادو مثلهم عبدكم رأيو بقى قالوا ولا حد كله تروفاي قالوا كله بفلا بسدت زلهم أنا إذا حفتنا يقرأت هذا حن سمعتها وخينا خيزارب تراجع كان محل مزرعة الشام يقرأت عبرات وقت شاب بخال تحسير رخونا اسمه